بكريستوس كريستيان بولد ولودان تبلا تشوف يتسيما تشوف أأينت إغزابيهير آلو كهنات أهاو دياقونات يا بيت كريستيان جيتو تشوى من منان أبا توج نا توج وندمو تشنا إهتوج إغزابيهير أملاك يميودا تشوف إسانا تشمر يا أب سأجا يا ولد شرنت يا من فسك الدوس هبرة عند النت بل أنتم بنيم بباري أولاي أدرو لزلا ألم ينور رديئة زياغيرن أجاج بمادرك بزي ساعات يمن ماربت يتمر تاچين هاي لقال يبال سلطانو جلب يمرم مرال بميل هاي لقال يهونال سولا سو استواش نو سولا سو اساس سابي نو بلبنا يمسف بأي امرو يمكرز يقالوا والبيت هياو زي أبي هرنونا يمتسموتن كلو بلباتشو صلى الله تسعف الله تشو بأي امرو اتشوهم يقرز الله تشو سنتنم سلاسا سلسا متو يا مارفرين بالنافرة አምላካችን መንፈስ ቅዱስ በእኛ ላይ ይደር። በኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስቲያናችን ስርዓት የአብይ ጾም ሰባተኛው ሳምንት ኒቆዲሞስ ተብሎ ይታወቃል። ኒቆዲሞስ የኦሪት አዋቂ ባለጸጋ የተማረ ምሁረ ኦሪት የነበረ መላእክቱም ለአይሁድ የአይሁድም አለቃ ባለስልጣን የነበረ ሰው ነው። እርሱ ወደ ጌታ የሄደበትን ይታሰብ ዘንድ ጌታንም ከአርማቴም መስፋ ከነበረው ከባለ ጸጋው ቅዱስ ዮሴፍ ጋር ለመገነዝ ኋላ የበቃ ታላቅ ሰው ነውና ዛሬ ቤተክርስቲያን ለሁሉም ቅዱሳን እንደምታረገው ይልቁንም ደግሞ ለዚህ ወንጌሉ ለሚታሰብበት ዕለት የባለ ስልጣኖች ልብ እንና ለሊት በእግዚአብሔር እንደሚመረመር የሚያሳየው ትምህርት በወንጌል ዮሐንስ 3 ላይ ያለው የኒቆዲሞስ ታሪክ ሲሆን በቅዳሴው ላይ የሚነበበው ይህ ወንጌል ሲሆን ምስማኩ ላይ ደግሞ የሚሰበከው ከብሉይ ኪዳን ከቅዱስ ዳዊት መዝሙር መዝሙር 16 ላይ ይልቁንም ቁጥር 3 ላይ ያለው ቃል ነው። ስለዚህ ለትምርታችን ምሳሌ አብነት መርገፍ የሚሆኑት ዛሬም ላሉ ባለ ስልጣናት እንዲሁም ታላላቅ ለተባሉ ሰዎች እንደ ኒቆዲሞስ እንደ ዳዊት በመሪነት እንደ ኒቆዲሞስ በሕዝብ አለቃነት ያሉ ሁሉ ራሳቸውን የሚመረምሩበት የወንጌል ቃልና
የቅዱስ ዳዊት ዝማሬ አለ። ሁለቱንም አንድ ላይ እናያለን። ዳዊትም እንደ ተመረመረ ይነግረናል። ኒቆዲሞስም እንደ ተመረመረ የዳዊት ቃል ለኒቆዲሞስ ተሰጥቶ በቤተ ክርስቲያናችን ይነገራል። ቅዱስ ዳዊት በመዝሙር 16 ላይ በዚህ ታላቅ በዓል ቀን ከሚሰበከው ምስማክ ስንመለከት ልበ አምላክ ዳዊት የሚናገረው ቃል እግዚአብሔር ልቡን በሌሊት እንደመረመረው ሐወጽከኒ ሌሊተ ወፈተንኮ ለልቤየ ይላል። ሌሊት ልቤን መረመርከው፣ ፈተንከው። ሌሊት ብቻ ሳይሆን ቀንም ትመረምረኛለህ፣ ሌሊትም ትመረምረኛለህ። አዎ ልቤን መረመርከው፣ ፈተንከው፣ አመከርከኝ፣ ጎበኘኸኝ፣ እንደገና ደግሞ ፈተንከኝ። ወኢተረክበ አመፃ በላዕሌየ፣ አመፃ በእኔ ላይ አልተገኘም። ከመ ኢይንብብ አፉየ ግብረ እጓለ እምሕያው ግብረ እደ እጓለ እምሕያው። እንግዲህ በመዝሙር 16 ቁጥር 3 ላይ ያለው ቃል ይሄ ነው። የወንጌሉ ደግሞ የቅዱስ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ነው። እዛ ላይ ደግሞ የምናየው ትልቁ ቃል ለዛሬው ትምህርታችን አብይ ምክንያት የሚሆነን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ የተናገረው ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ቁጥር 6 ላይ ያለው ቃል ነው። በዛ ላይ ያለው ቃል ምን ይላል? እስመ ዘተወልደ እምሥጋ ሥጋ ውእቱ፣ ከሥጋ የተወለደ ሥጋ ነው፣ ከመንፈስ ቅዱስ የተወለደ ግን እርሱ ከመንፈስ ነው። ወይም ከውሃና ከመንፈስ የተወለደ እርሱ መንፈሳዊ ነው። ስለዚህ ዛሬ ይህንን ትምህርት ስንሰማ በምድራችን ላይ ባለስልጣናት ለሁለት ነገር ይሾማሉ። በአብይ ጉዳይ አንድ ለደግ ነገር ይሾማሉ፣ ሁለት ለቅጣት ይሾማሉ። ይሄ ማለት ደግሞ ከቀበሌ ገበሬ ማህበር ገዛ ሰፈር ጀምሮ ያሉ ሹማምንትን የሚመለከት ነው። እስተ ሀገር መሪነት ወይም ደግሞ እኛም እናንተም ሹመኞች ብንሆን እንዴት ነው የምንሰራው የሚለውንም መመርመር ያስፈልጋል። እኛ ራሱ ባለስልጣን ብንሆን እንዴት ነው የምንሰራው? ልበ አምላክ ዳዊት ከበግ ጠባቂነት ንጉሥ አድርጎታል። እግዚአብሔር ሲጠራ ከየትም ይጠራል። ሰው ማያውቃቸው እግዚአብሔር ያውቃል። ዳዊትን ግን ከበግ ጠባቂነት ሲያመጣው ሳኦል የተባለውን ደግሞ እንዲሁ ጠርቶታል። የሁለቱን አነጋገስ ስናይ ሁለቱም ከእግዚአብሔር የተሾሙ ናቸው። ወደድንም ጠላንም ምድር ላይ ያሉ ባለስልጣናት ከእግዚአብሔር የተሾሙ ናቸው። ወይ መስቀል ናቸው ይባርካሉ፣ ወይ ዱላ ናቸው ይቀጠቅጣሉ። ሳኦልም ከእግዚአብሔር የተሾመ ነው። ዳዊትም ከእግዚአብሔር የተሾመ ነው። የሳኦልና የዳዊት አሿሿም በዛ ዘመን የነበሩትን የተሾሙባቸውንም የሰዎች ልቡና ያማከለ ነው። ሳኦል እንካችሁ እንደማለት
የተሰጠ ጨቀጨቃችሁኝ እንደማለት የተሰጠ ንጉስ ነው። እስራኤል አምላካቸው እግዚአብሔር ነበር፣ ንጉሳቸው እግዚአብሔር ነበር። ንጉስ እንፈልጋለን እንደሌሎች አገሮች ብለው አሕዛብን አይተው ንጉስ ካልሰጠህን ቢሉ ያውላችሁ ብሎ እንደ መስጠት። አንድ እናት ልጇ ወጥ ሳይደርስም ምግብ ካልሰጠሽኝ እያለ ቢጨቀጭቃት ወይ የሆነ ነገር ቢላት ያውልህ እንግዲህ ብላ ገፍታ እንደምትሰጠው አይነት ስጦታ ሳኦል ለሕዝበ እስራኤል ተሰጠ። ሳኦል የሰዎች ፍላጎት ውጤት ነው። ዳዊት ደግሞ አሁንም የሰው ልጆች ውጤት ፍላጎት ቢሆንም የእግዚአብሔር ፍቃድ ነው። የሰው ልጆች ፍቃድ ከእግዚአብሔር ጋር ሲስማማ እንደ ዳዊት አይነት መሪዎች ምድር ላይ ይመጣሉ። የሰው ልጆች ሐሳብ ከእግዚአብሔር ጋር ሳይስማማ እንደ ሳኦል አይነት መሪዎች ይመጣሉ። ዳዊት የተሾመው እግዚአብሔር ፈቅዶ የሰው ልጆች ልቡናም ቀና ስለሆነ ነው። ሳኦል የተሾመው እግዚአብሔር ፈቅዶ የሰው ልጆች ልቦና ግን ጠማማ በሆነበት ሰዓት ነው። ስለዚህ በእኛም ላይ የሚመጡ መሪዎች እንደ ስሜታችን ውጤት ናቸው። አንዳንድ ጊዜ አብዛኛው ሰው ቅዱስ ጴጥሮስ እንደሚለው የሩቅ ማየት አይችልም፣ የቅርብ ነው የሚያየው። የቅርብ ስናይ እንታወራለን። እንደውም ራሱ ቅዱስ ጴጥሮስ ምን አለ? የቅርቡን ብቻ የሚያይ እሱ እውር ነው አለ። የስጋነት እውር አለ። የስጋነት እውር ልበ ብሩህነት ነው፣ ምንም ችግር የለውም። የአስተሳሰብ እውርነት ይገጥመናል። የአስተሳሰብ እውርነት ሲገጥማችሁ ነገ ምን ይሆናል ብላችሁ አታስቡም። የዕለቷን ብቻ ስለምታስቡ ከንቱ ይሆናል። ረጅም ለማሰብ መጀመሪያ የእግዚአብሔርንም ቃል ማወቅ ያስፈልጋል። የዓለማዊ ትምህርት አይደለም፣ የእግዚአብሔርን ቃል። ሰዎች የሚመዘኑት እንደ እግዚአብሔር ቃል ስለሆነ የትምህርታችን ርዕስ ባለሥልጣናት ይመረመራሉ። ዳዊት ተመረመረ፣ ኒቆዲሞስ በሌሊት ተመረመረ። ልበ አምላክ ዳዊት እንደተናገረው ሐወስከኒ ሌሊተ ወፈተንኮ ለልብየ፣ ጎበኘኸኝ ልቤንም ፈተንከው። አንድ መመርመር ብቻ አይደለም፣ እግዚአብሔር ይጎበኛል። ምን እየሰራህ ነው? አንተ መሪ ምን እየሰራህ ነው? አንተ የሀገር መሪ ምን እያረክ ነው? አንተስ የክፍለ ሀገር መሪ ምን እያረክ ነው? የቀበሌው ሊቀመንበርስ ምን እያረክ ነው? ወታደር ምን እያረክ ነው? ጠመንጃ ያስከው ምን እያደረክ ነው? ይጎበኛሃል፣ ይመረምርሃል። ሐወስከኒ ሌሊተ ወፈተንኮ ለልብየ። እኔ ዳዊት ጎበኘኝ እግዚአብሔር፣ ልቤንም ፈተነው። አንዳንድ ፈተናዎች አሉ። ዳዊት የገጠመው ፈተና በነገራችን ላይ ጠላቱን ፊት ለፊቱ አድርጎት ነው። በጣም ከባድ ነው። ሳኦልን ሁለት ጊዜ ሳኦል የሚያሳድደው ሰው ነው። ዳዊትን ሊገለው 3000 ጦር ይዞ መጥቶበታል። ሁለት ጊዜ ፊቱ ሳኦል ሳያቅ ዳዊት አገኘው። ምሽት ሌሊት ሐወስከኒ ጎበኘኸኝ፣ ያሁን በሌሊት በጨለማ ሌሊተ ወፈተንኮ ለልቤ። ይገለው ይሆን አይገለው ይሆን የሚል አይነት የዳዊት የህሊና ጥያቄ ከእግዚአብሔር የመጣ ፈተና እንደሆነ አወቀ። ገዳይን ፊት አምጥቶ አሳዳጅን ፊቱ አምጥቶ ወፈተንኮ ለልቤ፣ ልቤ ተፈተነ፣ አይምሮዬ ተፈተነ። እኔ ዳዊት ግን በእጄ መግደል፣ በጣቴ መበደል፣ በልቤ ቂም በቀል አልያዝኩም።
زاري مريوج اجاچو كمجدل اتاچو كمبدل سرز دلز بمادرك يسون تاريخ بمابلاشت يسون هيوت بمابلاشت كفو نجر بمسعف بلب كمن نبكالم بمياز تغوبن يالاچو تفتن اللاچو فتناون تالف اللاچو هاي مريوج بتشال اللوم يا هيمانوتم مريوج منفساي مريوج إيه أنت على سال الله شوي بيج كم أقدر بتعد كم أقدر بلبك من نابك ألين كم يعز مؤمن أنس ونروج سيت وجس هواز كني ليلته بلاليت نو يجو بينهن وفتن كولا لبيا بلاليت مرمر كين فتن كين إيه قال مسمى شو أهون إيه فتن أور الناس متى مل ساتش من النوم أنا كر كني مرمر كين بدم ويتركب أمزع بلا أليه أمزع التقين يبنيم داويد فتناون الفوال ساول قل تقين طبتان سلزيخ يا فلسطين سوى جمتاو يا ساول عمامات الجيقب مياسازن هنا بقي لبقاء ترار علي قلابوه إلوال بقلابوه مدر بقي لبقاء ويم ترار علي أنغتون قرطوت كتوات اسكاماتا للاون أكالون لاوري ستاو كانون مولو بطور لاي سكتاو توالا كان لجو اكزيابيهر رديئتون سيانسا اكزيابيهر سواون سيمولا مزمور سبارات لاي أسال الله فيون تراوي لان أسال الله فيه تبالو اكزيابيهر أسال الله في كردس ميكايل نو انجدي سواون مولا الله چو غاتا چو يلوان دموم آتلاونم انداتو سو ميتتاو يتراون تلان وهم يتراون قراري ليون يشلال ميتتاو كتاچ اتلاو ايتتام لكبتنا ميسطاو اسالافيو ميكائيل انتراو على اسالافيو ميكائيل نو يموتم صوا قدالاتشو علو عندنا سناكريم لسناكريم يموتم صوا قدا يالتادل مري تمرمر ودك زاري بايتوبيا بزو مريوچ ودقوال لبين فتنكو بفتنا ودقوال داويت الفوال ساول ودقوال سناكريم ودقوال نابوكرنصور ودقوال ان مكسيميانوس ودقوال حصانه گدلو ان ديوقلطيانوس ودقوال ازاونتن ياردو زارين گداوچ دمافساشوچ يميقسقسواچو سوچ بتلي يبلط افرد اللهباچو صواي مولال ميكائيل لاكو اتلاو سايكر گاتاچو الو ياستاوكاچو نفساچو توتالچالو عندنا ديوقلطيانوس عندنا هيرودس ساونتاچو يتلا يموتالو يلال فتناون ارالفو هاوز كني ليليتا وفتن كل لبيا امكر كني ويتركب امصا بلا الي بني لاي بدل التغنيم سلازيهم اندوم عافي كما إيّن عفوية قبرة أقوال المهيو يساون سرع لا يورا قبرة أقوال المهيو ساو يسرعون يساوج يسرعون نقر لا يورا عفية زمي لا لا داويت يا نيكوديموس تمرمر لا لسنا وداجي تاهي دمي لو يا هود عليك أتشو مهور أوري تنبرو نيكوديموس كان كان سراسي سراسي لميول يا يهودم هج سلوطا جيتا يسوسن يتكتل كمكراب يوت على سلطه باله عندم رسو راسو ممر سلهونه كنتو داسي اندايونبت ماتا ماتا يهده كجيتا زند يمار نبره نيقوديموس عند قن يتمارو مندنو كسغا يتولد سغا نو ميل تبرت نو كمنفس يتولد غن رسو منفساوي نو علو أهون دمو لمؤمنان لهاجر مريوج لبوليتيكا لبارتي مريوج اغزابير لباچو ليغوبنيال من ملسالاچو ارغط ماركس يهن نالنگراچو لينينم يهن نالشبكاچو انجلسم سلممرمر نالنگراچو گن اكاونتابيليتي ميبال نگر الله ببوليتيكا سايسم
دارو بوليتيكا تنقل الناشر نمك على الكلام هاوز كني لليت لليت من نحسب على لباتو تاني تاتو زاريم قدل للال ويسلمو توالكسو للال زاريس بدل للال ويسل تقوداتو عنو للال ويسز من بكل النتمايد ويس زاريم مقرارت زاريم مكفافل زاريم ماتالات زاريم مانكاكس يوهي هونون نزوي هونون منم ميك اون يقولتك انا غير ميك اون لن انت سلطان سيبال اسو يموت اسو تموت هزانو يموت ترنتي هون شنكتي هون رابي هون شنفري هون بنانتا يتساساتا يماركس تلسفنا يماو ترت بنانتا كنتو هاساب يسلطان نغرن بماسبنا ونبرنا مريلمون بچا ستاسبو يا رهاب يامسو مسكين هسان مني هون اغزابير لباتشون يغوبنيال مغوبنيت بچا دلم يفتنال مفتن بچا دلم يمرمرال ادمي حجر نو زمنهم تكيت نو باللهبت دق بتسرا يشالال نيكوديموس بلالي فيدا يتنقروا من درنو يهود عنك فريساوي عدل فريساوي انت ترقومي اللهم مالو جيتا يهود عنك انت ترقومي اللهم مالو يوحنس ونجل مرافسوس ستملكتو بلالي تورا جيتا يهدو نيكوديموس وقالو احادو بأسي ان فريساوي عن زسمو نيكوديموس ملعاكومو لا يهود نتبالو فريساوي انت ترقومي اللهم مالو انت بأمارنت يمتدرج بتقرينت لتقري بتشام متاسف بأرومنت يمسفافات حسابيزة سر أرومو سووت بتشام بلهم متتشنل ليروتشم عندهو قانقوا لما كفاف عيونه بنقرأش الله بكل لما كفاف بقانقوا متالات ما نسيتاشو ونا تنتراجعو هون الله شو بقولي تكاميروتش موناشو إهن ايديولوجي يمتكتلو سووش مان نيساتاتشو مان نو كل اللي ساتاتشو مان نو بقوانقو عند تدراجو عرقاتشو انا نوش كرلي لاتشو چلا مكنياتوم يأيتوبيا منفس ايتوبيا ايتوبيا تلالاتشو يالاتشو تقن بأطروستنو بتكببتش بزتعين كل الأطروستن يالاتشو عند 6 كيلو انبسا كزاموت عطاتشنو عند جاجو تكو كنقلال ستوطا عالم كله متنفسون اير لما تتنفسوا ايهن قال غنا الغباچوم نيكوديموس فريساوينات ترغوم يلهم سنو زاري يامنو سنو زاري لنيكوديموس يتسبكوا كسغا يتولد سغا نو نيكوديموس اسمه ذا تولد ام سغا سغا وئتو انت بسغانات كايورنا هدل ايهودنات ترغوم يلهم አይሁዳው የለም ግሪካው የለም የኔ ደም ነው ዓለምን የሚያድነው አለው ክርስቶስ ያይሁዳ አለቃ ነው አይሁድነት ትርጉም የለውም የፈሪሳውያን አለቃ ነው ፈሪሳዊነትም ትርጉም የለውም ከስጋ የተወለደ ስጋ ነው ዛሬ ስጋዊ ነገር ነው ዓለም ተታስቡት በክልል ስጋዊ ነገር በተቆራረጠ አስተሳሰብ ክልል የመቆረጠ አስተሳሰብ ነው ይሄንን ብዙ አመት ተናግረናል ዛሬ ተናገረን የሚመስላችሁ ደግሞ ደንቆሮ ይሰማለት ያብዳል የተባላችሁ ደሞ አላችሁ ከስጋ የተወለደ ስጋ ነው ከእግዚአብሔር የተወለደ ከእግዚአብሔር ነው ኢትዮጵያውያን የተወለዳችሁት ከእግዚአብሔር ነው እሱን سنረሳው ነው ማአት የመጣብን እስቲ ኢትዮጵያ መቼ ነው መከራ ያገኛት ምን ፍቅርና ሲመጣ በአል ሲሻር አይደለም يمنفقنا امنت ايتوبيا سيغبا التبرزتشم يتوهادو امنت ستناك يورتوروكس امنت اند اروغي نغر ستتاي ايتوبيا التاوكتشم ماننم يفلغون امنت مكتل يشلال اونتون سننغا غرغن اونتاو هينو دارو اونت يمرال مان يتطوال ان كلام من داي غدو ان كلام قرن داي لاچو نو ادلم اندي بوليتيكا اورثوذكس انو راساچو دغمو يباساچو ادلاچو من ديم بمالت امنت بماسدفر مقدس بماسدفر تابوت بماسدفر بيتينيون بوتاو زمچاو كو اورثوذكساويو لاي نو بابزانياو يالو اونتون كايه نو
كسجا يتولى سجا نو ما نو بسجا يسبكاتشو ما نو بزر يستمراتشو ما نوس بزي بوليتيكيات أمك أتشو دارو يعني نموكاش ناتشو دي وقا سمي قبوال قلن نان تكزالو تاتشوم بميامو أتشو نغر تغين تاتشوال نس عدل لاتشوم ودفيتم ميتو بأي بركة مدرندتون بالسلطان وچم حزبن لبو سلمي مرمر سلمي قوبين يتاك مان عالبلن من ناسبو فكر بچال عندنت بچال ايه منفس يميمت اوغن زاري ياللون عينت تنقلنا شر كمدريتو لاي سيت افانو داويد لباملاك تمرمر وإي تركب امس بلا اليه بجي مقدل بطعتي مبدل بل بيكين بكالي لما له بني على بمدن يالله ماري وچشي اند هزب الشوام عالو هزبس ونو يسيت وچ بل باتو مندن يالله كما ايين ضعفويا قبر ادقو على مهياو يساوي هونو النقر على ورام مالا داويد يجزاهير النوال يساوي هونو نو زاري مي بكلن يسو استساسب نو زاري مي عمسن يسو استساسب نو زاري ناتالبا ميرغن سيتو چم بارالبا وندو چم مستالبا هزاناتن ولا جالبا ولا جو چل دي جالبا ميادرگو يه يقوشش اسرار نو مدرا چنن ياسا دفو أنا سويت جهود سنبتة نستمت بالو تطبق على شو؟ إخزابير غني مرام مرال. يفتحنا. الناس تتمرمهم. الجا شو كمقدل؟ أتا شو كبدل؟ لبا شو ككيم بقال؟ ناس طالوي. نيكوديموس. وإثارك بعمس أبلا عليا. نسون ده هنا جيتانك جرو. سلزي أن رجع نادرك. داغم تولى دي زرهن فريساوين ان يجالك مقراراتن تول تعالو اي تكمهن مك عبر زهو التردم با يسوس كريستوس فيت باني فيت ها قومهن يلم قوان قوان يلم مك عبر ستقبا يلم قوان قوان سماي هده بزا قوان قوان تورا كسكا يتولى ده سقانو سقاوي عطون مقدل مامات مزموت أقول سوس أنقلنا بعد عملكو من منيت الناتبات على ماكبر تولد على ماكبر إيه تلقو بدلنا أمس عنو أمس عنو داويد ويترك بأمس عبلا إلينا يالو نيكودي موسم من ديهون يالو بزوش لا يجنزاري إيه أمس عنو يقال لالو عند بتحجو تورنو إجاتجو لما بدل لما قدل يتنسانو عندنا روتشاتو دمو روك سلهوناتو بجاتو مجدل سلال تالاتو بافاتو تجلالاتو بفيسبوك تجلالاتو بيوتيوب تجلالاتو بكفتاتو سوشيال ميديا تجلالاتو بزينا مسرات تجلالاتو الدلول سلالا غنياتو تفلفيت بمثلو تاكم بسكريبتو تجلالاتو بكمبيوتر صفاتو تجلالاتو تجوبين يالاتو تمرمرالاتو زابير من نجرو هيلن دارو أهون يميه قال مرارنا نقروا يعني ما دلنا يكزافيرنا تكزافيري ناقر يالتناقر بتكزي يلم سمينه الله ويسمين بزي جورو سمتن بزي جورو من نفس مقدسوس تسمسمن بلقسيانو تسمسمن ويو ويو منن سنوطا من رسانا مقدسوس تابوتنا ودعو كبرو سنوطا تاوتنا اسي مريو تشاتون إني أشوفه يكذابير قال أفتح ولا هلا لبعته ولا جنال لوي بقونا تعلوي يهز عنو لقسو يسمع لوي يا روجي تو أنا باي يسمع لوي كسر جاي تقول له سجانو سجاس لو أنا متسوط إيه مريتيني نو أنت كزيوتا إيه نجويني نو أنت كزينيا ووتا يميل سجاوي نعكرنو إيه نمان سبكاتشو إيه نمان ننعكراتشو كمان استمرت إثيوبياويان متى توقعت أقرب ما تبان نبرم مندي أقرب ما قرأت عيد اللهمك نانت إثيوبيان متى توقعت لا ست أم ها ست تات أتو عيد اللهمها وات ست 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 أن نبرم مندي إثيوبيان جوج زاري مرز لما ست من تنسى من استمرت من سبكت
يتوبي على جوج انقداسي متى بيتاچون من يتالك اچو مريت تنية اچو امتاستنو عرلا اچو من دي زاري تنية بتقبت اچو بلاليث يسامان عرات تامت عروغي توان بسيف بغجرا يمت قرتي هنكو نانتا يتوبي عويا كسغا يتولد سغانو كغزاري يتولد كمنفس يتولد كما يتولد السوية بركتنو قن إيهن ما نسبك اچو وطع كسفراي وطع كنياغر إيه ينينو إيالك ساو دكمو يسرعون هنسا إس كمان من يت قزوف هاتيا من أدرسه من سبكه أو يجي كل المريوج كل اللي قالوا تيتا قررت أستساسة بيالا تشو قرط أجر ذلك إتاي للو على ما وين نعم دراويت أفي سماياوي يعني هنا وهم لسه يميتك أم بركة تيزو يعني متو يتنت زمن الدم اللي عنك أشوش موكر له يتنت زمن ما يتجنيال يا بركة تيوت يتجنيال نجستاتو ينبرو بتيوت يتجنيال دارو هنا أنت دمي هاتشر سلوانة أجر رمي الله تو سوى كنا جروه أجر أستساسب النزال عند ثمار قوان. أنا كوش غريهونو كسرو زلك قبل على جهم تاريخنا على مرمر مرك منجي نجستاتو تشين ثود داتو نبدر. كبر يسطوهن نجستات. بعلم زن كراتي يسطوهن. بيتني يوم زن ديتو بعملون سم كف كربو. سندق أنم سما يادر رسو. كنو يثمارو. كموسيكار يمكرو. النزان ببرو يعني تمريوش النزان ببرو يعني تباتوش النزان ببرو يعني تناتوش أباتوش الناتوش هنگن علون كم أباتنا الناتون يعلم السلا لجدقمو ديك على نو ديك على استساس بدمو يمتاو كانجليز نو كات عليان نو كما أونو كما ركس نو كليلين كإنجلس نو ألواشهم إيهنو بوليتيكا كسغايت هون لدى سغانو سغاوي نغريزا شمت عجو منفساوي تيتو بيان بكراتشو إثيوبيا أوست إن كان كريستيانو للامنة تعلو أجزاهم فرتو منور نبرة زارعن يام تبكروال إرسبر سندقات إرسبر سندت على الله تدرقوال يلقونم دعو كالوش أشوف بأرطوكس لاي زما تاوس أنطال بفيت بملاس نبرة أرطوكس إن كلام نتنكي يتبالة سبكو باستروج ترو باستروش دي نوري شلالو أبزانيو تو باستروش سببكو أرثوذكسن أتلالوات بدبوب سببكو بمكاكلو سببكو بمراب سببكو بمسراب سببكو بسمين سببكو بوليتيكا نيو تابرو تدمرو أرثوذكس تلات أرثوذكس يمج الرشاة أقوان يدرقو أقربوات انقوان سلسو سلنسسا مساليون منت أنت سقاوي نهنا سقاوي نقر عسبك من فساوي نغر القبها منجي أرثوذكس توهادو سلنسسا تسألي عليك سلا عير تسألي عليك سلا سولو جو تلو تسألي عليك هلون أكبر أبا عندنا تيازج أمنت لمن ما سلاجو يتوبي عليك أرثوذكس يتوبي عليك قوانقوا يتوبي عينو قبرا يتوبي عينو سراوا يتوبي عينو بوتوام يتوبي عينو لبوج عدلم سلزيخ ما رباوينم يعقلو ليلوشم يعقلو أرثوذكس طارو مدفعت على بعد كمري إسكت مري تنصبات يفتن على الجزائر يمرمر على الجزائر داود مرمر كي فتن كي قوبن يهني على هوس كني قوبن يهني ليلي ثا بج علما مسرعون هلو تاوك على سيلم وفتن خول لبين مرمر أمكركني بدم بادرك بربركني وإتركوا أمس أبل إلي ألتقن يم على نيكوديموس مهيدا قدعوا نيكوديموس زرهن توو والو إيه فريساوين أن يولم تقرأ رون توو والو إيه أن يأيه داوين نتن بحرين توو سلسل جوة تلو عصب نا كمن فسرنا كوها تولى دالو سلسل داقم لدى تنقرو نيكوديموس قرأ قبب سو كارج جبوهال ودى أباتو أبراك ودى الناتو محسن اندقنا تملسو زر ودى أبراك ودى أبات دم ودى النات محسن تملسو سو اندقنا يولد القبب
የሚያስበው ፈሪሳዊ ነኝ ከሰዱቃውያን በላይ ነኝ ፈሪሳዊ ነኝ ከዝለት በላይ ነኝ ፈሪሳዊ ነኝ ከእሴዎች በላይ ነኝ ፈሪሳዊ ነኝ ከነከሌ በላይ ነኝ ብሎ ነው የሚያስበው የሰው ልጅ ሁሉ እኩል ነው አለው ክርስቶስ መጣና ዓለምንም ማድነው በደሜ ነው የነጩም የጥቁሩም ደም አንድ አይነት ደም ነው ደም ደም ነው በደም አዳነን ክርስቶስ ከስጋ የተወለደ ስጋ ነው አለው ተወው መሪዎች አንድ ትጎበኛላችሁ ሁለት ትፈተናላችሁ ሶስት ትበረበራላችሁ ወይ ተረከ አመጻ በላዕሌ አመጻ ከተገኘባችሁ አሟሟታችሁ አያምርም በንጹህ ከሄዳችሁ ግን እግዚአብሔር ከእናንተ ጋር ይሆናል ንስሐ ግቡ ተመለሱ ህዝብ ኢትዮጵያውያን ከስጋ የተወለደ ስጋ ነው በዘር አስበህ ቋንቋህን ዘር አድርገህ እኔ ከሌ ነኝ ብለህ ያሰብህ ክርስቶስ ያናግራል ተወው ይላል አንዱን ይላል ፍቅር ያዝ ይላል ያኔ ተደናለ የምድር ህይወት አጭር ነው ከዚህ አጭር ህይወት ዘላለማዊ በረከትን ማግኘት እንድንችል እንፋቀር እንዋደድ እንጂ ኢትዮጵያ እግዚአብሔር እንደጻፈላት ይሄዳለች ህዝቡም እግዚአብሔር እንደጻፈለት ይሄዳል ወገኖቼ ብዙ መከራ ብዙ ስቃይ ብዙ ረሃብ ብዙ ቸነፈር በቅርብ ዘመናት ውስጥ ኢትዮጵያን አውቋታል የተበላሸው አሰራር ለሥራ ለመነሳታችን ወጣቱን እናስተምረው ሌላ ስለሆነ ከንቱ ነገር ስለሆነ አገር ለተባረካል ቻለች የኢትዮጵያ ወጣቶች በየትኛውም ስፍራ ያሉትን ከአውሮፓ ወጣቶች የሚወዳደሩ ከአሜሪካ ወጣቶች የሚወዳደሩ ከአፍሪካ ወጣቶች የሚወዳደሩ አድርገን ልጆቻችንን ከፍ ማድረግ ስንችል ገና በትንሽ እድሜያቸው መርዝን ከተባቸዋለን በመርዝ አሳብ ይሰክራሉ ነገስ ምን ይሆናሉ ልንገርህ የዓለም አሳሰብ ላይ ያስብላችሁ ይችላል እግዚአብሔር ግን ያስብላችኋል ኢትዮጵያውያን የሚያምርብን በህብረት መኖር እንጂ በቅድስና መኖር እንጂ ከስጋ የተወለደ ስጋ ነው የስጋ ስራ እንድንሰራ ሰው እንድንሰቅል እንድንገድል እርስ በርሳችን እንድንዋጋ አይደለም እግዚአብሔር ይጸየፈዋል ብዙዎቻችሁ ደስ ይላችሁ ይችላል በአንዳንድ ነገር ላይ ወደ እናንተ ሲመጣ ነው መጮህ የምትጀምሩት ለሁሉም ጩሁ ስለ ሁሉም አስቡ እርስ በርሳችን ጦርነት አያምርብንም ውጊያ አያምርብንም እንጸልይ እንመለስ እግዚአብሔር ይመረምራል የትላንቶቹን እንደመረመረ የዛሬዎችንም ይመረምራል ነገም ይመጣውንም ይመረምራልና ስንመረመር አመጻ በእኛ እንዳይገኝ የቀናውን መንፈስ በውስጣችን ያድስ ዳዊትና ኒቆዲሞስ ልበ ንጹሃ ፍጥር ሊተ እግዚኦ መንፈሰ ርቱዐ ሐድስ ወስተከርስየ እያሉ ነው የጸለዩት ንጹህ ልብን ፍጠርልኝ ንጹህ ልብን ይፍጠርልን አገሪቱን ሰላም ያርግልን በበረከትም አይለየን ኢትዮጵያን የበረከት ምድር ያድርግልን የሚያለቅስባት አይሰማ ኢትዮጵያ ሕፃናቱ በቀን በሰላም ወጥተው በሰላም እንዲገቡ ያድርግልን እግዚአብሔር እነዛ ሕፃናት ምንም የሌላቸው ልብስ እንኳ የሌላቸው ራቁታቸውን የሚያድጉ እነዛ ምስኪን ሕፃናት ደስ ብሏቸው እንኳ ተጨንቀው እንኳን ሳይሆን ደስ ብሏቸው ኢትዮጵያ እኮ ሀብትም አልፈለገችም ነበረ ወርቅና ብርም እኮ አልፈለገችም ስቆ እኮ የሚውል ሕዝብ ነበረ ሳቅ ከራቀው ቆየ ድንገት አዲስ አበባን አይታችሁ እየሳቀ ነው ብላችሁ ሊሆን ይችላል ሳቅ ርቆታል ጭንቀት ከቦታል በአሁን ሰዓት ስንት ጭንቀት አለ በተለያየ ቦታ የጥይት ድምፅ የሰይፍ ድምፅ የገጀራ ድምፅ የመግደል ድምፅ የማረግ ድምፅ የማሳደድ ድምፅ የማስለቀቅ ድምፅ ይህንን እግዚአብሔር ለውጦ የሰላም ድምፅ እንዲያደርግልን እስቲ እንማጸ ነው እስቲ ወደ እሱ እንጩህ ከክፉ ነገር ሁሉ ይሰውረን እስቲ አሁንም ምህላውን አብረን እያደረስን በተለይ ደግሞ አሁን ሰሞኑን ባለው ሁሉ በግፍ የሞቱ ላሉት ነፍሳቸው እንዲምር እነሆ የተሰደዱትን እንዲያጽናናልን ምን ኃይል አለን ኃይላችን እግዚአብሔር ነው ካንተ በቀር ማን እናውቃለን አምላክ ሆይ ካንተ በቀር ማንንም አናውቅምና ምረትህ ላክልን ትችላለህ ባህር መክፈል ትችላለህ ተራራውን መናድ ትችላለህ የተራ የፖለቲከኞች ስሜት ልብን መቀየር ላንተ ምንም አይደለም ህዝቡማ ቅዱስ ነው ነሱን ለውጠህ የቀደመ ክብራችን እንድትሰጠን ወደ አንተ እንጮሃለን ስማ አንነን ልሃለን አቤቱ ስማን በእንተ ማርያም ስለናት ብለህ እንልሃለን አቤቱ ስማን
ليتوب بركة ست الأزواج بركة ست يتج أنقطن أن تتبلكت دنقل مريم مدرشن رستشن لجوتشن أترشبن نيانن يرسانه أن تترسانم زاهر هوي سلامهن ستن نامن اللهم ينسى هاي ما ستن أن تايد اللهم منه كان النار لتون ما نم يفتر الرق أن تايد اللهم منه أبيتو أملاكوي أهنم يان مسكين هز أن تن سايت أرى يم أيول يناتهن سم سايت أرى يم أيول سألي لنك دست سايل يم أيولون يان مسكين هز بهن بمرته تملكت يكربلن رارا لن كفوتشن وردق لوت أبيتو أنت سراه قروم نونا قروم يهونون كلهم أدرقلن آمين أملاكاتشن